سکر جي ڪمشنر فياض حسين عباسي جي صدارت هيٺ اروڙ university ۾ interfaith religions diplomacy in the Indus valley civilization, تاريخ، فن، آرڪيٽيڪچر ۽ هيريٽيج جي موضوع تي ٻن ڏينهن واري عالمي ڪانفرنس شروع ٿي وئي. ڪانفرنس ۾ ارڙ يونيورسٽي سکر جي vice chancellor professor doctor Zahid Hussain Khand, Dawood university Karachi جي وي سي ثمرين حسين سميت سنڌ جي مختلف يونيورسٽين جي وائيس چانسلرن، محققن، تاريخدانن ۽ شاگردن جي وڏي انگ شرڪت ڪئي. ڪانفرنس دوران مختلف يونيورسٽيز جي وائيس چانسلرز تقريرون ڪيون، جنهن دوران شاگردن خاص دلچسپي جو اظهار ڪيو. Commissioner Sukkur division Fayaz Abbasi conference کي هڪ بهترين قدم قرار ڏيندي چيو ته اهڙين ڪانفرنسن ذريعي شاگردن کي تحقيق ڏانهن راغب ڪرڻ وقت جي ضرورت آهي، شاگردن ۾ تحقيق جو جذبو پيدا ڪري سگهجي ٿو. جڏهن ته اروڙ يونيورسٽي جي vice chancellor professor doctor Zahid Hussain Khand شرڪت ڪندڙن کي ڀليڪار ڪندي ڪانفرنس ۾ شرڪت ڪندڙ انٽرنيشنل اسپيڪر ڊاڪٽر اسٽوئن بونٽا جو خاص شڪريو ادا ڪيو جنهن شرڪت ڪندڙ شاگردن کي ليڪچر ڏنو آخر ۾ آيل مهمانن کي يادگار شيلڊون پڻ ڏنيون ويون. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.